چائنا تھری گارجز انٹرنیشنل ءِ گوشگ انت کہ سی پیک توانائی ءِ منصوبہ ءِ تہا دنیگا پاکستان ءِ 47 ہزار ءِ کساس ءَ مردم برسر ءِ روزگار بوتگاں۔ گیش چائنا تھری گارجز انٹرنیشنل ءِ نیمگ ءَ گوشگ بیت کہ سی پیک منصوبہ ءِ جدا جدائیں منصوبہانی سرا کار بوگا ایں۔ آہانی تہا سی پیک ءِ صنعت ءُ توانائی منصوبہاں گوادر ءِ جاہمنندیں مہلوک ءِ ہمراہی ءَ پاکستان ءِ جدا جدائیں دمگاں چہ دنیگا 47 ہزار ءِ کساس ءَ پاکستانی مہلوک ہنرمند کتگ ءُ برسر ءِ روزگار بوتگاں۔ گیش چائنا تھری گارجز انٹرنیشنل ءِ گوشگ انت کہ پاکستان ءِ پسماندہ تریں دمگاں ما توانائی پیدا کنگ ءِ سک اڑ ءُ جنجالاناں یک کر کتگ ءُ وتی کار ءِ سرا زور داتگ۔ ہمائی سبب ءَ سی پیک ءِ توانائی منصوبہ ءِ کار جوانیں وڑے ءَ دیما آورتگ۔ گیش آہانی گوشگ انت کہ مئے مول ءُ مراد ہم ہمے بوتگ کہ پاکستان ءَ سی پیک ءِ تہا گیش ءَ چہ گیش پاکستان ءِ مہلوک ترجیح دیگ بہ بنت ءُ برسر ءِ روزگار بہ بنت، دانکہ آؤکیں روچ ءَ پاکستان ءِ واستہ دیمروئی کار بہ کن انت۔